دا مقبوضہ بلوچستان ءِ۔ اینو سہ شنبے نا دے 29 اکتوبر سال 2024 ءِ۔ بلوچستان ٹوڈے آن اینو نا علاقائی احوال آتتون نما میزبان الیاس بلوچ حاضر ءِ۔ دالبندین ٹی بلوچ جبری گوئنگوکا مخلوق نا پاش کننگ کن بلوچ یکجہتی کمیٹی نا پلو آن مچی اڈ تننگا، ریلی کشار و جلسہ کریر۔ کوئٹہ بارڈر نا بند مننگ نا خلاف مکران و رخشان ڈویژن نا لس مخلوق بلوچستان اسمبلی نا مون غان دھرنا تسر، وخت اس کہ اپوزیشن نا ممبر آک ہم دھرنا ٹی بشخ ہلکنر۔ خاران جبری لاپتہ عبید اللہ نا پاش کننگ کن ہندی انتظامیہ و وزیر اسہ ہفتہ سے نا مہلت خواہار، داکان گڈ برجا دھرنا ءِ ایسر کریر۔ پروم سلاہ بند آک ڈیتھ اسکواڈ نا ایجنٹ آتا زیہا جلہو کرینو، ہراٹی پارہ چار کسکنر۔ مستونگ کھڈکوچہ ٹی ناچائنگوکا بندغ آک پولیو ٹیم ئنا پارہ کہ ارا لیویز نا سپاہی نا سلاہ تے پھلانر۔ ڈاکٹر عبدالمالک بلوچ نیشنل پارٹی نا بلا مقابلہ صدر و کبیر محمد شہی سیکرٹری جنرل گچین مسک۔ اتھل عوام یونیورسٹی ٹی طالب علم آتا جامعہ انتظامیہ نا پلو آن فائرنگ، توفک کشنگ نا مذمت ءِ کینہ۔ طالب علم آتا پریس کانفرنس۔ پنجگور ڈگری کالج نا ملازم ارشاد ءِ ارا دے ٹی پاش کتوس تو سی پیک نا کسر آ دھرنا ایتون، اوتا خاندان والا تا پریس کانفرنس۔ دکی مزور آتا حفاظت نا مننگ نا سوب آن ہنوکا 17 دے آن پارہ کہ کوئلہ نا مزدور آک کاریم ءِ بند کرینو۔ تنظیم نا مست ئنا زونل ذمہ دار و سیاسی کارکن حمیدہ بلوچ موذی آ مرض کینسر نا سوب آن کراچی نا ہسپتال اسے ٹی وفات کرینے۔ بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی و ایلو سیاسی سماجی تنظیم آک اوتے خراج عقیدت پاش کرینر۔ بارکھان و مستونگ ٹی کارروائی تا ذمہ واری ءِ ہرفنہ، بی ایل ایف۔ من تاجران بلوچستان 30 اکتوبر آ بلوچستان ٹی بی این پی نا پلو آن شہر بازاتے بند کننگ نا حمایت نا اعلان کرینر و تاجر آتان خواست کرینر کہ اوک دکان تے تینا بند تخر۔ نصیر آباد تحصیل چھتر ٹی سلاہ بند آک سیاہ کاری نا شک ٹی اسہ زالبول اسے و نرینہ سے موت ئنا گواچی کریر نرار۔ کوئٹہ نواں کلی ٹی فائرنگ آن اسہ زالبول اس کسکنے۔ مستونگ ڈاکٹر عرفان زہری پارہ کہ ٹھپی حالت ٹی تینا کمرہ غان خننگانے، ہرانا حالت نازک ءِ۔ کوئٹہ لین دین نا تنازع غا اسہ بندغ اس موت ئنا گواچی و ایلو ٹھپی مس، پولیس قاتل ءِ دزگیر کرے۔ مستونگ روڈ ئنا زیہا گاڈی اس پارہ کہ اسہ نشئی سے لغت کرے کسفے۔ دالبندین بلوچستان نا جتا جتا علاقہ غاتانبار دالبندین ٹی ہم بلوچ یکجہتی کمیٹی نا توار آ ریلی کشنگا، مچی اڈ تسر۔ دا وخت آ لاپتہ مروکا بندغ آتا خاندان والاک درشان کریر و پاریر کہ لس مخلوق کانود نا پاسداری ءِ کیک، ولے افسوز نا ہیت دادے کہ کانود ءِ حکومت نا جند لغت مال کننگ ءِ۔ اوک پاریر کہ لاپتہ بندغ آتا خاندان والاک درپدر مننگ ءُ، او تینا بندغ آتے پٹنگ ءُ، ولے ایلو پلو آن پین بندغ آتے تا لاپتہ کیرہ۔ پنجگور سلاہ بند آک دزپروم گھٹ ٹی زیر تعمیر ڈیم ئنا پارہ کہ حفاظت آ سلوک آ ڈیتھ اسکواڈ نا ایجنٹ و بھتہ خور آتا زیہا ہمو وخت آ پارہ کہ جلہو کرینو و چھار ءِ تا کھسفینو کہ ہرا وخت آ اوک لس گاڈی تان چیکنگ کریرہ و بھتہ ہلکرہ۔ پارہ کہ دا تیٹی ڈیتھ اسکواڈ نا سرغنہ بجار شمبے زئی نا ایلم ہم اوار ارے۔ واہم آزاد ذریعہ it the جلہو ٹی کہوک آتا بارو اٹ پک متنے۔ بلوچستان لبریشن فرنٹ نا ترجمان میجر گوہرام بلوچ برجا تینا بیان اٹی پارینور کہ سرمچار آک ہنوکا دے بارکھان نا علاقہ جاندران کوہ نا حد آ it mobile نا ٹاور نا مشین تے ہشار، وخت اس کہ مستونگ کھڈ کوچہ ٹی لیویز نا سپاہی تا سلاہ تے پھلار، ہراتا ذمہ واری ءِ اوک ہرفرہ۔